اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگ ءَ ساجد نور، آئی جست کنیں کہ اے ویل چتو پیش اتکا و اے ورنا ءِ نام کئے؟ جی ساجد۔ جی ویل ءِ پشدر تو اے وڑا ایں کہ اورماڑہ اسلامیہ لین ءِ جاہمنند دریاوردے کہ آئی ءِ نام عبدالخالق ایں، دوشی وتی کسانیں سپورٹ ءِ گوما اورماڑہ ءِ دیمی زر ءِ تیاب ءَ مدگ ءِ شکار کنگ ءَ شتہ، پدا دوبر واتر نہ بوتہ۔ اے تک ءَ ما وہدے اورماڑہ انتظامیہ و اود ءِ دریاوردانی گوما حال احوال کتگ ءَ، آیانی گوشگ اش ءَ کہ تیاب ءَ گار بوتگیں دریاورد عبدالخالق ءِ سپورٹ و سپورٹ ءِ تہا آئی ءِ موبائل و آدگہ کہ ہرچی چیزاں آ دست کپتگاں، بلے آئی ءِ جند انگت بیگواہ ایں۔ اود ءِ انتظامیہ، نیوی، محکمہ فشریز یا آدگہ ہرچی کہ ادارہ ہستاں، آ آئی ءِ شوہازگ ءَ دریا ءِ تہا انگت ءَ چارگ ءَ انت، بلے انگت ءَ دست نہ کپتہ جی۔ آئی ءِ گوشگ انت کہ اے ورنا عبدالخالق انت و اے مدگ ءِ شکار ءَ شتا بوتا، آئی جند انگت ءَ بیگواہ انت۔ ایشی سامان دمگی مردماں دیتگاں و وتی دزگیر کتگاں۔